صدق ذكرى الصداقة يظل على البال، وشكل يوصف صديق بقلبي مرسوم. تدور على الشكل كومة معاناة، حزن ما اريد اطلعه بصدري مكتوم، حزن ما اريد اطلعه بصدري مكتوم. صدق ذكرى الصداقة يظل على البال، شكل يوصف صديق بقلبي مرسوم. تدور على شكل كومة معاناة، حزن ما اريد اطلعه بصدري مكتوم، حزن ما اريد اطلعه بصدري مكتوم.